عندي ليك سؤال ثقافي. سؤال ثقافي، نعم مرحبا. سؤالنا الثقافي العدد اليوم يقول: ما هو لون الشمس؟ ما هو لون الشمس؟ الشمس normalement فيها ستة les couleurs، راكي معايا؟ وحنا بالعين تاعنا نشوفوها صفراء. لونها الحقيقي؟ لونها الحقيقي normalement حمراء. إجابة خاطئة. فيها des ultraviolets، نعم، فيها les ultraviolets. لونها الحقيقي؟ نقول اصفر. إجابة خاطئة. لون الشمس حمر، لا لا. إجابة خاطئة، عندك محاولة أخرى. ما على بدون الشمس كيش صفر. إجابة خاطئة. لون الشمس اصفر. لا، إجابة خاطئة، عندك محاولة أخرى. لون الشمس برتقالي. إجابة خاطئة. لون الشمس برتقالي مصفر، لا لا. لا لا، إجابة خاطئة، فكر فكر شوية. صفر. مش لون الأشعة اللي رانا نشوفوها، لونها الحقيقي. احمر. إجابة خاطئة. اصبر نطلع عليها، لكن قاعد به اللون تاعها باين، الشمس صفراء. إجابة خاطئة، ماشي باين، على بها سقسيتك هذا السؤال. ما نقولك حاجه، الشمس تتبدل كيما دوكا سخانه، ما تعرفيش كاع اللون تاعها. عندها لون. عندها لون. Bon اختي، الشمس هذه والله ما على بالي واش من اللون، بصح كل مرة كيش تخرج لي صفراء، بيضاء، بارده. نعطي لك، أك قريب أك قريب. ايه، بيضاء، بارده، صفراء، ايه. لونها أبيض. لونها في الحقيقة أبيض. هو لونها أبيض. صفراء وبيضاء، من داك تخرج صفراء صح. لا، هي تنبعث جميع الوان الطيف بنسب متساوية منها، ففي الفيزياء يسمى هذا المزيج من الالوان باللون الابيض. أبيض. ولهذا نستطيع رؤية العديد من الالوان المختلفة في العالم بلونها الطبيعي، وهذا نسبه للون الشمس. يعطيك صحة.